موٹا بھائی ساڑے اج آخنے، میں بڑا سخت بیمار ہاں۔ انہاں کی کمزوری ہوئی گئی ہے، ہن اساں انہاں کی جلیا باہر۔ دھپے شپے باہر۔ کوئی شاید دبائی نا؟ میں نا خیر، نیکی اور پوچھ پوچھ۔ تو میں صحیح کری دباساں نے، کھٹا اٹھی نسی جاؤ۔ مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ ایسا نے رکھو ہے، انگلاں دو۔ ہاں، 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 سواد۔ اے تو سرا وچ لگنیاں اس ٹائم۔ سواد ہے۔ باقی ظاہر ہے، جسے بندہ بیمار ہونا تو سب سے پہلے اس نا جا پوڑا ہونا، ایک تو گلا پوڑا ہونا۔ پہلے گلا پوڑا ہے۔ تے اس تو بعد سر۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساری خدمت چ حاضر ہوئے ہیں جی کوئی نئی ویڈیو کے تحت۔ اس ویلے میں موجود ہاں بیک سائیڈ پر، تساں تکو اساں نظر آئی ہوسی ہے سیاخ روڈ۔ تا اور جس جگہ موجود ہاں جی، او تساں تکی پتہ لگی گیا ہوسی ہے۔ اس ویلے میں موجود ہاں زمان چوک نے ایریے وچ، اپنے ساڑے موٹا بھائی، انہیں اس رابطہ اساں کیتا۔ تے موٹا بھائی ساڑے اج آخنے، میں بڑا سخت بیمار ہاں۔ تے ایسا میں کل انہاں کی ویڈیو بنوائی ہے، گھر چھوڑی تے آیا ہاں، تے او اس ویلے ٹھیک سن۔ تے کل میں تے انہاں نی کافی خدمت بھی کیتی، تے ہن صحیح انہاں تنی تے کھادا بھی ہے، مطلب سموسے تے پکوڑے۔ تے ہور اساں کیا خدمت کرنی ہونی، روٹی تے انہاں گھروں کھانی ہونی، اور او پسند بھی کرنے گھرے نی روٹی، باہرے نی روٹی او پسند بھی نہیں کرنے۔ ظاہر ہے گھراں جا کھانا ہونا ہے، او اچھا ہونا ہے اور صحت مند ہونا ہے۔ تے باقی ظاہر ہے تساں بازاراں پتہ ہے کھانے شانے او کیسے ہونے، مسالے ہونے، اور بندہ جیڑا ہے نا ویسے بھی جلدی بیمار ہو جانا۔ اے کہ پکوڑے سموسے جیڑے ہے سن، ویسے ہی انہاں دل جیڑا ہے نا او کھانے نا کرنا رہنا۔ باقی اے میں بانا ہے، جسے میں انہیں گھر چھوڑیا اس ویلے او ٹھیک سن۔ باقی اج جسے میں انہاں کی دوئے دیہاڑے آیا ہاں، اتھا اچھی رابطہ کیتا ہے، او بانے کہ میں بہت سخت بیمار ہاں، تاں اج اتھا کرو ہے چھٹی۔ تے میں آخیا چھٹی تاں ہونی کونی ہے، ہن جلنے ہاں۔ ہن عثمان صاحب ہوراں نے اساں گھر جاساں آ، انہاں نی تیمارداری کرساں آ۔ ہاں جی، اساں اس ویلے پہنچی آئے ہاں زمان چوک۔ تے عثمان صاحب ہوراں نے گھر جاساں، اپنے موٹا بھائی ہوراں نے گھر جاساں۔ تے اساں آخیا عثمان سٹور جلنے ہاں۔ تے ظاہر ہے او بیمار ہے، انہاں واسطے کوئی سپیشل چیز جیڑی بیماری پر کم کرنی ہے، او اتھوں گھنی جلنے ہاں۔ اساں عثمان سٹور نے اندر آئی گئے ہاں۔ تے او چیز اے دکھو لگی ہوئی ہے، کڑچھی نا جوشاندہ۔ اے ظاہر ہے بیماری پیو نا، اس پر جیڑا ہونا ہے نا، او گلا کافی صاف ہونا ہے۔ تے دیہاڑی چ اک ادھ پینا چاہینا ہے، زیادہ نہ ہونا ہے۔ بالکل۔ باقی ہن کاؤنٹر پر جلنے آں، اس نا بل بھی ادا کرنے آں۔ بلا سے بغیر اگے کم نہیں کرنا۔ اگے جان ہی نہیں دینا، باہر ہی نہیں جان دینا۔ تے استاد ساڑے اتھے استاد جی۔ اللہ کا شکر۔ کیا نام ہے سر؟ احتشام۔ احتشام۔ اے ساڑے موٹا بھائی جیڑے ہیں نا، جاننے ہو سو انہاں کی، عثمان صاحب۔ عثمان صاحب۔ او بیمار ہوئی گئے بڑے سخت۔ ہاں جی۔ صحیح۔ اے بیمار بندہ ہویا، اس پر ٹھیک ہونا۔ ٹھیک ہونا۔ باقی بہت بل کتنا ہوئی گیا؟ باقی اساں نساں۔ اے 60 روپے۔ 60 روپے ہو گئے۔ پیک کری دو اسی۔ بل ہی بنائی دینے کونی۔ بل ہی بنا دینا بھیا۔ بنا دیاں؟ رہن دو، رہن دو، رہن دو۔ بس، بس رہن دو۔ استاد مائنڈ کری گئے۔ او نا جی، کیا کرنے؟ اے لو جی، بل بنی گیا۔ اے لو جی۔ جتنی بڑی شاپنگ اتنا بڑا نوٹ۔ تے باقی ہن اگے جلنے آں۔ تے ہور بھی چیز ذرا خالی جوشادے کا کم نہیں بنا گیا، ہور بھی چیز کھنی پیسی نا۔ جی ماڑے دوستو، اس ویلے اساں آئی گئے جی عثمانی میڈیکل سٹور پر۔ تے جیڑی چیز اتھوں نہیں سی لبنی، او اساں ہن اتھوں گھننی ہے۔ تے عثمان صاحب ساڑے بیمار ہے، تے میں انہاں واسطے کوئی دوائی شوائی بھی گھننی ہے، جیڑی انہاں پر اثر کرے تے اور دستی ٹھیک ہو جائے، تے دوئے دیہاڑے ساڑے نال ہونا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ الحمدللہ۔ سب ٹھیک ہے؟ ارے، اتھا ڈسکاؤنٹ بھی دیتا جانا۔ جی جناب۔ اور سب جی دوائی کھڑنے اس بعد ڈسکاؤنٹ لبسی یا نہیں لبنا؟ چلو، ذرا سو۔ باقی اساں چاہیے سپیشل۔ دیر ہوا ہے نا۔ کیا پرائس چلی رہی؟ مہنگے تو نہیں ہوئی گئے؟ اے 150 نا ہوئی گیا، تساں جناب پرانے ریٹاں لبسی، 100 روپے نا دکان ہے۔ اسے پرانے ریٹاں لبسی ہے۔ ماشاءاللہ۔ اے ہن گولیاں وی اساں انہاں سے جولیاں، ظاہر ہے موسم جیڑا ہے نا، کافی ٹھنڈا ہے۔ تو بندے کی احتیاط بھی کرنی چاہیے، تو گلا خراب ہوئی جائے، سپیشل کھاؤ، گلا کے صاف ہوئی جانا۔ تو باقی ہن انہاں کی 12 بجے بل ادا کرنے تے مڑی ہن پہنچنے اپنے موٹا بھائی عثمان ہونے گھر۔ اس ویلے اساں پہنچی آئے عثمان اعظم ہونے گھر، بیک سائیڈ اساں گھر ہی نظر آئی جاسی ہے۔ تے کتے انہاں رکھے آ، بھونکنے میں جان نہیں دینے لگے۔ باقی سیکورٹی انہاں فل کیتی ہے۔ تے باقی انہاں جلے گیٹا ہی دینے دستک۔ تے سب گھر ہے کون؟ آئی جاسو جی، آئی جاسو۔ آئی جاسو۔ تک عثمان صاحب ہوراں لبنے یا نہیں لبنے۔ اتھا اساں تاں آئی گئے آں منہ چائی تے، کہ عثمان صاحب اتھا ہونے کلے، ہور کوئی اتھا نہ بندہ نہیں ہونا۔ تے باقی ہن اگے جلنے آں، چیک کرنے آں عثمان صاحب اندر بڑے یا باہر بھی دھپ شپ سیکی رہے۔ آئی جاسو جی، ماڑے خیال وی بڑے ہونے۔ کولے شولے بھی سیکنے پے ماڑے خیال۔ واہ۔ جنے ہو؟ ہیلو؟ جنے ہو؟ اچھو نا۔ ملنے نو؟ اچھو جی، باہر نہیں نکلنا۔ او کدھر کدھر ہو؟ اچھا، اندر ہو۔ نہیرا ہی ہویا اندر تک۔ اوہو۔ پردہ چاسو جی، پردہ چاسو۔ ہائے، پردہ نہ چاؤ، بڑی صحت خراب ہوئی۔ کیا حال ہے؟ برے حالات۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، زکام لگا سی، نکی۔ کرونا آیا اپنے نال، کھانا پینا۔ نہ، نہ، ٹھیک ہے، بس، بس ٹھیک ہے، ٹھیک۔ اے ہن کپڑے لائے تے میں سٹنے پے سن۔ تے باقی بھی باہر نکلو کہ دھپ شپ لواؤ نا۔ بس یار، قسم بڑی صحت خراب ہوئی۔ ماڑا موٹا بھرا، کیا ہوئی گیا؟ موٹے اور اس طرح لگتے ہیں۔ موٹا اور ماندہ ہو رہی ہے۔ اس طرح لگتے ہیں۔ ماڑا موٹا بھائی ماندہ ہو گیا جی۔ پر اے کہ ہن پتلا ہوئی جاسی۔ ہائے، اے تاں بخار چڑھیا۔ وہ انہاں کی کمزوری ہوئی گئی ہے، ہن اساں انہاں کی جوڑیا باہر۔ دھپے شپے پتہ جیڑی کمزوری ہوسی نے بھینا بھرا بس۔ ظاہر ہے بندہ بیمار ہی ہویا، ظاہر ہے کھان پین اس طرح نہیں ہونا بندے نا۔ کل بندہ کافی بیمار ہو جانا۔ کل بازار گیا جی، شامی دوائی آندی ڈاکٹر نذیر صاحب۔ اچھا، پہلے چھوڑو، بیہو کوئی۔ جی، اساں اپنے موٹا بھائی عثمان صاحب نے باہر آندا ہے۔ آج کوئی نویں فلم چلائی نے۔ تے تساں موٹا بھائی ہے جی۔ ذرا بندے تکی پتہ لگنا پیا نا۔ اچھا۔ موٹا کہڑا ہے تے پتلا کہڑا ہے۔ تے صحت انہاں نی کافی خراب۔ اس دا میں صحیح چھوڑی تے گیا، بالکل سب ٹھیک ہویا۔ اور راتی سر نیو ایئر نی ویڈیو تکی لینا۔ ہاں۔ راتی 12 بجے گیا شہر نے گھر۔ ٹھیک ہے۔ او پھر واہ لئی گئی۔ مطلب صحیح نواں سال پچھیا نہیں۔ نہیں، سیریس گل۔ کل آ رہے، کل سویلے تھوڑا جہا گلا پون ہویا۔ ٹھیک ہے۔ تے مڑی بس تھوڑی دیر گھر لیٹیا رہیا تے مائمہ آخنی کہ پاپا پیزا کھاساں، میں نواں سال آ۔ چلو مائمہ کو پیزا شیزا کھنی اچھنے آں۔ اے ڈیڈیکیٹ کیتا تھا نواں سال اپنی دھی نے ناں۔ اچھا، کلیاں کلیاں کھاوݨ تے ظاہر میں تے کوئی کھادا، حصہ ہی کھادا۔ تے باقی اس میں تساں کی کوئی سموسے سموسے کھوالے سن، میں وہ پچھے نہیں تساں کی۔ ویسے تساں کھانے پچھے تکنے کو نہیں ہونے ہو۔ اور کسے نے کار جا خالی ہتھ نہیں چاہیے پاپا۔ اساں تیمارداری کرنے واسطے آئے ہاں۔ تے ظاہر ہے خدمت نہ کرنے واسطے۔ خالی ہتھ آئے۔ ظاہر ہے گھر والے تساں اتھا موجود ہے، انہاں خدمت تساں کیتی ہوسی ہے۔ کوئی بندے شرم یا ہونی۔ او جا اتھے ہی اساں کہہ نسے جلے ہاں۔ اے اتھا نیمبو کھوساں نالوں، بوٹے نال لگے ہوئے۔ قہوہ بنائی دسو۔ تے قہوہ بنواساں۔ ظاہر ہے قہوہ آنے پہلے بنتا ہے۔ تے قہوہ تساں پلاساں اپنے ہتھاں نال تے برکت پیسی، تساں ایسا کہ دستی اٹھسو تے ساڑے نال کل ویڈیو بناسو۔ اک دیہاڑے چ سو مالک۔ ہن تاں جم لانے نی ضرورت ہی کونی۔ باقی وجود تروڑنا جی۔ وجود ظاہر ہے بخار بندے ہی ہونا ہے۔ تے وجود ترٹنا ہی ہے۔ باقی آ تساں سپیشل بخارے والا آندا ہے۔ اے جوشاندہ آندا ہے۔ میں نے گفٹ دے دیا عثمان کو، جوشاندہ۔ نہ، گفٹ نہیں ہے یہ، یہ بیماری نا علاج۔ جوشاندہ گفٹ دیا۔ جوشاندہ نال سٹریپسل بھی ہے۔ واہ، اے پہلے گلا خراب ہے کونی؟ دے دیو کوئی۔ اے کہ نواں، باقی اے مالے راتی پینا پینا قہوہ۔ ہاں، راتی۔ اے کہ تساں اسی ذرا تساں گھر نیمبو بھی لگے ہوئے۔ تے نیمبو میں اس وجہ سے آندے نہیں۔ ٹافی جیسی ہے۔ ٹافی جیسی ہے۔ سر کھاسو۔ صحت خراب ہے۔ اے ویسے بندہ کھائی سکنا۔ سٹریپسل ٹرائی کیتا نہیں کونی؟ صحیح ہے۔ باقی اے جوشاندہ ساؤنڈ ذرا ہن پیو یا راتی پیو ہے، اے بھی ٹھیک ہے۔ نہیں تو قہوہ شہوہ تو ہوسی نا، نیمبو شیمبو بھی لگے ہوئے گھر۔ او ساؤنڈ ٹرائی کرو۔ تو باقی ڈاکٹر گیا سی تو کیا بنے، ڈاکٹر کیا ہونا؟ وہی ایسا کہ سردی لگی نے، چلو ہاں سردی کوشش کرو دے بچو موٹرسائیکل۔ میں ڈاکٹر صاحب اساں کم ہی سد رہے ہیں، بھینا بھرا کے دسنا پینا کچھ نہ کچھ۔ باقی اے تک ساڑے موٹا بھائی نا منہ چھپایا ہوا جی۔ اکھاں ہی نہیں لگی رہیا سورج۔ کوئی سر دبائی نا؟ میں نا کہ نیکی اور پوچھ پوچھ۔ تو میں صحیح کری دباساں نے، کھٹا اٹھی نسی جاؤ۔ کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ ایسا نے رکھو ہے، انگلاں دو۔ ہاں، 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 سواد۔ اے تو سرا وچ لگنیاں اس ٹائم۔ سواد ہے۔ باقی ظاہر ہے جسے بندہ بیمار ہونا تو سب سے پہلے اس نا جا پوڑن ہونا، ایک تو گلا پوڑن ہونا۔ پہلے گلا پوڑن ہونا۔ تے اس تو بعد سر تساں پتہ ہے اکثر جڑا ہے نا، اسی تے کل آن کوئی پچھنا ہی کوئی نہیں۔ پچھنا ہی کوئی نہیں۔ جے کھانا الٹی ہوئی جانی۔ تھوڑا کھایا کرو، سب کھانے پچھے تکنے ہی کوئی نہیں۔ کیا کراں، دل گتاوا سمجھی شروع ہوئی جانے۔ دل آئی جانا۔ دل تساں گھر ہی چیز اچھنا، باہر اساں تساں لبھنا ہی نہ، لبھنا ہی نہ دینا ہے۔ یہ گل ہے۔ ہائے ہائے۔ کھنگ بھی لگی ہوئی ہے نا جی۔ کھنگ پٹنے والی کوئی دوائی کندی نا؟ اور ڈاکٹر نبیل صاحب کول گیا سا کل۔ اچھا۔ دیہاڑی، سیکنڈ ٹائم۔ ہاں، کیہڑی کیہڑی دوائی دتی ہے انہاں؟ انہاں کوئی زائٹو سی تے بروکسال سیرپ سی، تے ہور پتہ نہیں کیا، دو ترے، دو ہور سی گولیاں۔ ٹھیک۔ باقی انہاں اے کونی آخیا کہ کھانے پچھے وی تکیا کرو ہے؟ انہاں آخیا کہ سردی تو بچو، زیادہ موٹر سائیکل پر ٹریول نہ کرو۔ باقی تساں گئے ہو 12 بجے، کوڑے پینے، کیا نام ہے، برف پینے۔ گڈی بھیجی سی شام۔ پر سر گڈی تو کونی سی نا۔ اگے تو کونی سی نا۔ نہ تو کار تو نہیں، پر مطلب میرے اتھا پھر اوپن جگہ ہی نا۔ اتھا اوپن سسٹم سی، ظاہر ہے کہ ہوا شوا لگی۔ تے باقی تساں کھائی ہوئی راتی 12 بجے کیا سی ہونے، مٹھائی؟ نہ، مٹھائی نہیں کھادی۔ کیک؟ ہاں، کیک بالکل کریم نہیں کھادی، پر تھوڑا جہا کھادا، پھر ظاہری گل ہے۔ میں ویڈیو چ پایا کہ کٹی دوڑیا، مارے سردی دل نہیں کرنا کھانے نا۔ پر پھر تھوڑا کھانا پینا، تساں پتہ کہ اساں چسکورے تے آئے ہاں نا۔ جی، گرین ٹی آئی گئی ہے، تے ہن اساں ذرا چینی شینی پئی، پہلے گھلی چکی ہے، تے باقی ہن اس نے اندر اساں سٹنے آں نیمبو۔ بے۔ بس بہوں۔ بہوں ہے؟ بہوں، بہوں۔ کپ وی تے تکو نا۔ او کپ تو آ، بہوں کوڑا جسی پاپا۔ جتنا زیادہ نیمبو بس ہونا تے یا ادھر ہے نا بغلاں نا، اتنا ہی پٹن ہوسی ہے۔ اسی کڈی رہو نا، کڈی، کڈی، کڈی رہو۔ تاکہ اثر سارا نکلی گیا۔ ہاں، بالکل۔ اے لو، اتھا ہوئی گیا۔ اے برٹش ٹی ہے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ اوف۔ سواد آئی گیا۔ سواد نہ کہ نویا سی پورے منگے ہن آپو پیو۔ اساں وی پینا، ظاہر اساں وی ہن اتھوں ہی جاساں۔ ہاں، اپنی صحت نا اساں خیال رکھنا ہے۔ تے باقی ہن انہیں اساں قہوہ شاوا دئی آ، تے باقی اساں واسطے نکے کپ آئی گئے، بڑا کپ انہاں واسطے سی ہے۔ تے اساں وی تھوڑا نیمبو نچوڑی کنے اپنے واسطے، کیونکہ کافی ٹائم بعد اساں وی موقع ملیا، اساں وی گرین ٹی پی رہا۔ باقی اساں چاہ شاہ پینے ہونے اکثر۔ پتہ کیا اسی ہوٹلاں شوٹلاں وی جانا، تے کیا پچھا جانا، اور چاہ ہی پینے۔ تے باقی ہن اے جہانگیر صاحب ہی او پیسن چاہ۔ اے لو جی، اساں وی اک کڈی اڑیا۔ اے لو۔ باقی اساں وی چسکی کنے آں اک۔ ادھر تک ہن ماڑے کپے نی کیڑی دشمنی ہے اس۔ اس تو زیادہ گرین ٹی پسند۔ پنج ست نیمبو نچوڑی رہے اس۔ پرانا بدلہ وی موڑیا۔ بدلہ تے موڑیا اس نا۔ اساں انہاں کی قہوہ شاوا پلائی نا، تے اتنا اساں قہوہ پلائی ہویا کہ ہن ٹرنے پھرنے نے قابل ہوئی گئے۔ طریقے تو باہر آندا نے۔ طریقے تو باہر کتھوں آندا جی؟ قہوہ شاوا پلایا، خدمت کیتی ہے تے پھر جائی تے آیا۔ قسم ہے، اور چھوڑو، جیڑی اساں مساج کیتی نا، سواد بڑا آیا۔ روز نا ہن سواد کنے رہے۔ کیا کرو؟ محاورہ بجھیا ہونے نا۔ سو روز اچھی مٹھو ہویا کرو۔ محاورہ بجھیا ہونے ہو، ویسے رہن دیو، بولے نا، بجھیا ہونے محاورہ۔ ہاں، ہاں۔ ہاں۔ کہہ تے بولی ہن۔ نہ، نہ، رہن دیو، بولے نا۔ پتہ کیا ہونا؟ چلو چھوڑو، ماڑی گل۔ رہن دیو، اساں دعا کرنے اللہ تعالیٰ اساں کی صحت دے۔ آمین۔ تے اتنی صحت دے کہ دوئے دے ساڑے نال دوڑنے ہو ویڈیو نے پچھے۔ انشاءاللہ۔ ٹھیک گڈی تے میں نا پہنچی جانا۔ ویسے بھی آڈینس ہی پتہ، اساں راتی 12 بجے بھی نکلی جانا، ٹھینے گٹھنے اے ریکارڈ نہیں راشد صاحب، اے ریکارڈ کوئی ایسا یوٹیوبر نہیں جس نے جناب ویڈیو راتی 12 بجے لائی ہویا مڑی۔ اور میں پہلا۔ راتی 12 بجے اٹھیا ہویا کھٹا ہے، تو ویڈیو بنیا گیا ہویا تو مڑی لائیو ہی ہے۔ 12:45 بجے لائیو ہی ہونا ویڈیو۔ لائیو ہی ہونا۔ اے سال ڈیڈیکیٹ کیتا سا اپنے امائمہ عثمان تے۔ ٹھیک ہے۔ پر suddenly I am not feel well. کیا ڈیڈیکیٹ کیتا سی؟ Dedicate to pizza for my daughter. اے تساں کی گھر ہی پیزے آنے جیندے نے تے باہر نکلو تاں وی نہیں پیزے آنے جیندے۔ او جے تساں جے مفت خورے باہر لبھی جانے نا۔ اے پارٹ کٹیا ہونا۔ ذرا وچ لگسی ہے نا۔ باقی اللہ تساں کی صحت دے، باقی ہن باہر نہیں نکلنا۔ نہ، میں اندر پاپا لیٹے آپ سو، لیٹے آپ سو ٹھالی تاں آندا باہر۔ اساں تساں کی تکو ٹرسو پھرسو باہر نہیں ہوا لگسی، تساں ٹھیک سو۔ جے کھٹا وچ بڑے رہسو، پھر تساں کی آرام نہیں چھڑنا۔ باقی ہن اجازت دیو، شام کافی ہوئی گئی، تے اساں وی دعا دا پڑے ہاں۔ گلاب شاہ لاؤ سونے ہاتھ تک بہت ٹھنڈے ہوئے۔ بالکل۔ باقی ہن اساں کی نئے جی اس دعا سوہنی خدمت، اس طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔